السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج کا ہمارا لیسن ہے سورۃ النازعات۔ تجوید کے ساتھ پڑھنا شروع کرتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ سورۃ النازعات مکیہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ والنازعات، ون نون مشدد کا غنہ ہے اور نون کے اوپر کھڑی ہے، اس لیے اس کو لمبا کرنا ہے۔ والنازی، زا کو سختی سے پڑھیں گے۔ زی آتی غرقا، را ساکن ہے، اس کے پچھلے حرف کے اوپر زبر ہے، اس لیے اس کی آواز کو موٹا نکالیں گے۔ غرقا، والنازعات غرقا، والناشطات، تو موٹا ہے اور تا باریک۔ والناشطات نشطا، والسابحات سبحا، با کلکلا ہے۔ فالسابقات سبقا، فالمدبرات امرا، یہاں پہ میم کو صرف ظاہر کرنا ہے۔ امرا، یوم ترجف الراجفہ، یوم ترجف الراجفہ، تتبعها الرادفہ، تتبعها الرادفہ، قلوب یومئذ واجفہ، ابصارها خاشعہ، یقولون ائنا لمردودون، یقولون ائنا لمردودون فی الحافرہ، اذا کنا عظاما نخرہ، قالوا تلک اذا کرۃ خاسرہ، کرۃ پہ اظہار کا قاعدہ ہے۔ قالوا تلک اذا، اذن پہ اخفاء کا قاعدہ ہے۔ اذا کرۃ خاسرہ، فانما ہی زجرۃ واحدہ، فاذا هم بالساہرہ، هل اتاک حدیث موسیٰ، اذ ناداہ ربہ بالوادی المقدس طویٰ، بالوادی المقدس طویٰ، اذهب الی فرعون انہ طغیٰ، تو بھی موٹا اور غین بھی موٹا ہے، طغیٰ، فقل هل لک الی ان تزکی واہدیک، یہاں پہ ہا کو گلگلا نہیں کرنا، واہدیک الی ربک فتخشی، فأراہ الآیۃ الکبریٰ، فأراہ الآیۃ الکبریٰ، فکذب وعصی، ثم ادبر یسعی، فحشر فنادی، فقال انا، یہاں پہ الف کو نہیں پڑھنا، صرف انا لفظ پڑھنا ہے، انا نہیں پڑھنا۔ انا
ربکم الاعلی، را کو موٹا پڑھیں گے، ربکم الاعلی، فاخذہ اللہ، اللہ کا لام موٹا پڑھیں گے، فاخذہ اللہ نکال الاخرۃ والاولی، ان فی ذلک لعبرۃ لمن یخشی، ان فی ذلک لعبرۃ لمن یخشی، اانتم، یہاں پہ اخفاء کا قاعدہ ہے، اانتم اشد خلقا ام السماء بناها رفع سمكها فسواها وأغطش، تو کو موٹا پڑھیں گے، وأغطش ليلها وأخرج ضحاها والأرض بعد ذلك دحاها أخرج منها ماءها ومرعاها والجبال أرساها متاعا لكم ولأنعامكم، فإذا جاءت الطامة الكبرى يوم يتذكر الإنسان ما سعى وبرز، یہاں پہ را کو باریک پڑھیں گے کیونکہ را کے نیچے زیر ہے اس لیے، وبرزت الجحیم لمن یری فأما من طغى وآثر الحياة الدنيا فإن الجحیم هی المأوى، یہاں پہ حمزہ کو جھٹکا دیں گے، مأوى، وأما من خاف، وأما من پہ صرف اظہار کرنا ہے، اظہار کا قاعدہ ہے، وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى، يسألونك عن الساعة أيان مرساها فيما أنت من ذكراها إلى ربك منتهاها إنما أنت منذر من يخشاها كأنهم، یہاں پہ میم کو صرف ظاہر کرنا ہے، كأنهم يوم يرونها لم يلبثوا إلا عشية أو ضحاها، عشية پہ صرف تنوین کو ظاہر کرنا ہے، أو ضحاها، پھر سے دیکھیں، بسم اللہ الرحمن الرحیم، والنازعات غرقا والناشطات نشطا والسابحات سبحا فالسابقات سبقا فالمدبرات أمرا يوم ترجف الراجفة تتبعها الرادفة قلوب يومئذ واجفة
أبصارها خاشعة يقولون أئنا لمردودون في الحافرة أإذا كنا عظاما نخرة قالوا تلك إذا كرة خاسرة فإنما هي زجرة واحدة فإذا هم بالساهرة هل أتاك حديث موسى إذ ناداه ربه بالواد المقدس طوى اذهب إلى فرعون إنه طغى فقل هل لك إلى أن تزكى وأهديك إلى ربك فتخشى فأراه الآية الكبرى فكذب وعصى ثم أدبر يسعى فحشر فنادى فقال أنا ربكم الأعلى فأخذه الله نكال الآخرة والأولى إن في ذلك لعبرة لمن يخشى أأنتم أشد خلقا أم السماء بناها رفع سمكها فسواها وأغطش ليلها وأخرج ضحاها والأرض بعد ذلك دحاها أخرج منها ماءها ومرعاها والجبال أرساها متاعا لكم ولأنعامكم فإذا جاءت الطامة الكبرى يوم يتذكر الإنسان ما سعى وبرزت الجحيم لمن يرى فأما من طغى وآثر الحياة الدنيا فإن الجحيم هي المأوى وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى يسألونك عن الساعة أيان مرساها فيم أنت من ذكراها إلى ربك منتهاها إنما أنت منذر من يخشاها كأنهم يوم يرونها لم يلبثوا إلا عشية أو ضحاها صدق الله العظيم.